قىز يىگىت خورلانغان، ئاياق ئاستى قىلىنغان. ئېزىلگەن شۇ خەلقىمنىڭ قوللىرىنى سۆيگۈم بار مېنىڭ. ھەر ياندىن ئاسمان پەلەك، تۆكۈلگەچكە قان سەلدە. ئەجدىھانىڭ ئاغزىدىن ۋەتىنىمنى ئالغۇم بار مېنىڭ. قوزغالغىن ئۇيغۇرۇم ئەي، ۋەتەن قولدىن ھەرگىز كەتمىگەي. ئاي يۇلتۇز بايرىقىم كۆك يۈزىدە كۆرگۈم بار مېنىڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. ئارسلان لايفقا خوش كەلدىڭلار، كۆرۈرمەنلەر. بۈگۈنكى تېمىمىز بولسا، ئىسلام ئەللىرىدە ئۇيغۇر داۋاسى. بۇ ناھايىتى قىزغىن بىر تېما بولدى. نەچچە كۈندىن بېرى، 30 نەچچە ئاتالمىش ئىسلام ئۆلىمالار، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا بېرىپ، ئۆزىمىزنىڭ، مۇشۇ ئۇيغۇر دىياسپورىدا چوڭ بىر خەۋەر بولدى، دۇنيا مىقياسىدىمۇ چوڭ بىر خەۋەر بولدى. مۇشۇ ھەقتە ۋە مۇشۇ تېمىگە دائىر، خەۋەرلەرنى بۈگۈن، ئۇيغۇر تەتقىقات مەركىزى، ئابدۇلھېكىم ئىدرىس ئەپەندىم بىلەن، سۆھبەتكە تەكلىپ قىلدىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ، ئاكا، ياخشى تۇردىڭىزمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، ئۇكام، قانداق، ياخشىمۇسەن؟ رەھمەت. ئەلھەمدۇلىللا. ئاكا، نەچچە كۈن ئالدى ھەممەيلەن ئالدىراش بولۇپ كەتتۇق مۇشۇ خەۋەر تۈپەيلى. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا مۇشۇ، 30 نەچچە كىشى، ئەمدى ھېلىقى ئىسلام دۇنياسىنى، دىن كەلدى دەپ ئېلىندى. بىرىنچى بولۇپ، بۇ دەسلەپتىكى بۇ خەۋەر چىققان چاغدا قانداق تەسىراتتا بولدىڭىز؟ قانداق كۆردىڭىز بۇ خەۋەر نېمە دەپ چىقالدى دېگەندەك بىر سوئال سورىغۇم كەلدى. بۇنى كۆرگەن ۋاقتىمدا جانابى ئاللانىڭكى جەننەت بىلەن بىللە جەھەننەمنى ياراتقانلىقىغا مىڭ شۈكرى قىلدىم. يەنى جەننەتكە كىرىدىغانلارمۇ بار، جەھەننەمگە كىرىدىغانلارمۇ بار. ناۋادا بۇ ئىنسانلار، بۇ خىتاينىڭكى، سۇيىئىستېمال قىلىشىنى بىلمەستىن، ئۇقماستىن بارغان بولسا، ئۇنىڭ نىيىتىنى ئاللا بىلىدۇ. ئەمما، شۇ مەلۇمكى، بۇلارنىڭ ئارىسىدا بەزەنلىرى بۇنى بىلىپ تۇرۇپ بارغان، بۇنىڭغا ئالەت بولغان. جانابى ئاللانىڭكى ئادىل بولغان ۋە قۇرئانى كەرىمدە ۋە ھەدىس شەرىپلىرىدە بايان قىلغىنىدەك، جەننەت ئەھلىمۇ بار، جەھەننەم ئەھلىمۇ بار. ئاللانىڭكى بۇ جەھەننەمنى ياراتقىنىغا مىڭ شۈكرى قىلدىم. دەسلەپتە مەنمۇ، بۇ خەۋەرنى ئاڭلىغان چاغدا، ئاچچىقىم كەلدى. قارىسىڭىز سەللىنى يۆگىگەن، قارىسىڭىز ئۆلىما چىراي. مەنمۇ 2 يىل باھرەيندە تۇرغان. باھرەيننىڭ قىلىق قىياپىتى، شۇ يەردىكى، مەسىلەن، ئەركەكلەرنىڭ دېسەكمۇ، ھەممە ئادەم ھېلىقى بىز نورمالدا ناماز كىيىم، ئاپئاق بىر، نېمە دەيمىز ھېلىقى، ئاشۇنداق كىيىملەرنى كىيىپ، ناماز چۈشكەن چاغدا بىر كىيىملەرنى كىيىمىزغۇ. لېكىن ئۇلارنىڭ كۈندىلىكتىكى تۇرمۇش شۇنداق كىيىدىكەن ئەمدى. شۇنىڭغا قاراپ، بەزى قېرىنداشلىرىمىزنىڭ ھېلىقى بەك ئاچچىقلىقىم كەلسىمۇ بولىدىكەن. چۈنكى بەلكى سىزمۇ توختىلىپ ئۆتىسىز، بۇ تەشكىلاتنىڭمۇ ئۈممىتى مۇھەممەدنى تەمسىل قىلمايدىغان ۋە ياكى ۋەكىللىك قىلالمايدىغان بىر نېمىسى باردەك تۇرىدۇ. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەلۋەتتە، ئۇكام، بىلگىنىڭدەك، بۇ خىتاي، كوممۇنىست ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاندىكى بۇ، قەتلىئامنى، ئىرقىي قىرغىنچىلىقنى، باشلاشتىن بۇرۇن، ئاكتىپ جەھەتتە باشلاشتىن بۇرۇن، بۇ خىتاي بۇ بىزنىڭ يۇرتىمىز شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن بېرى بۇ سويقىرىم، ئىرقىي قىرغىنچىلىق توختىغىنى يوق. بەزى نۇكلېئار ئىرقىي قىرغىنچىلىق ئەپ باردى، بەزى پاسسىپ، ئىرقىي قىرغىنچىلىق ئەپ باردى. ئەمما بۇ ئاكتىپ ئىرقىي قىرغىنچىلىق، باشلىنىشتىن بۇرۇن، خىتاي، رېجىمى، مەيلى دۇنيادىكى، بىرلەشمىش مىللەتلەرنى بولسۇن قولىغا چۈشۈردى. شۇنىڭغا ئوخشىغان، بۇ مۇسۇلمان دۆلەتلىرىنى، مۇسۇلمان تەشكىلاتلىرىنى، مۇسۇلمان جامائەتلىرىنىمۇ مەيلى ئالداش ئارقىلىق بولسۇن، مەيلى، سىياسىي مەنپەئەتلەر نېمە قىلىش بولسۇن، بۇلارنىمۇ قولغا چۈشۈرگەنلىكى بۇ ئېنىق بىر كۈرەش. چۈنكى بۇ جەڭدە ھەر كىشىلەرنىڭكى تەرەپدارى بولدى. خىتاي ئۆزىگە يېتەرلىك دەرىجىدە مەن تەرەپدار توپلىدىم. بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئەپ بارسام، پۈتۈن دۇنيا سۈكۈتتە بولىدۇ، مۇسۇلمانلارمۇ سۈكۈتتە بولىدۇ، تۈركىي دۇنيامۇ سۈكۈتتە بولىدۇ، ئەركىنلىك دېگەنلەر ئۇلار بۇلار يىغلاپ شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. مەن بۇ ئىشىمنى ئاخىرىغا ئاچىقىمەن دەپ بۇ خام خىيال بىلەن باشلىغان. شۇڭا بۇ ھەرىكەتمۇ شۇلارنىڭكى بىر قىسمى دەپ ئويلايمەن. مۇشۇ خىتاينىڭ ئۆزىدە بىزمۇ نەچچە قېتىم دەپ ئۆتكەن، ئاق مايمۇن ياكى بولمىسا ۋايت مانكى دەپ بىر كونسېپت بارچۇ. ئەمدى بۇنى بىلمەيدىغان قېرىنداشلىرىمىز بولسا، ۋايت مانكى يا بولمىسا ئاق مايمۇن دېگەن نەرسە، قېرىنداشلار، خىتايلار ئۆزىنىڭ مەيلى ئۆزىنىڭ مېلى بولسۇن ۋە ياكى ئۆزىنىڭ تەشۋىقاتى بولسۇن، بۇنى ئۆزىنىڭ خەلقىگە سېتىش ئۈچۈن بىر ئاق تەنلىكنى ئەكېلىدۇ. چۈنكى ئاق تەنلىكنىڭ ئاغزىدىن بىر گەپ چىقسا، تېخىمۇ ئىشەنچلىك دەپ بىر تۇيغۇ بېرىدىكەندە خىتاي خەلقىگە. ما ئىشمۇ شۇنداقتەك تۇرىدۇ. چۈنكى بۇ يەردە، مېنىڭ چۈشىنىشىمچە، شۇ يەردىكى ئاتالمىش ئىسلام ئالىملارنى شۇ يەرگە ئاپىرىپ، كۆرسىڭىز، قارىسا سەللىنى يۆگىۋالغان، قارىسىڭىز، خۇددى بىر ئۈممىتى مۇھەممەدنى ۋەكىللىك قىلىدىغاندەك تۇرۇپ، ئايەردە بىر گەپ، شۇ يەردە چۆگىلەپ، بىزنىڭ بازارلاردا ئۇيغۇرلار بىلەن كۆرۈشۈپ دېگەندەك. ۋە شۇ يەردە، ۋاي، بۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق يوق. مەنمۇ تۈنۈگۈن بىر ئىنتېرۋيۇنى كۆرگەنتىم. ۋاي، بۇ يەردە ئايروپىلان ئىستانسىسىدا ئۇيغۇر تىللىرى بار. بۇ يەردە بۇ، ئەمدى ئۇلار دېگىنى بويىچە شىنجاڭنى باشقۇرۇۋاتقانلارمۇ ئۇيغۇرلاركەن. خەلقنى رەسمىي بىلىش ئۈچۈن رەسمىي ماركېتلاردا چۆگىلەش كېرەك دېگەندەك. لېكىن ئەلھەمدۇلىللا، بىز، مەسىلەن، ئورتاق بىز ئانچە-مۇنچە تونۇيدىغان مۇسلىم سكوللېرلار بار، ئۆلىمالار بار. بۇلار ھېچقايسى بۇ تەشكىلاتنى تونۇمايدىكەن ۋە ياكى بۇ شەخسلەرنىمۇ تونۇمايدىكەن. ۋە بۇ تەتۈر تەشۋىقات خۇددى ھېلىقى بۇلار ئويلىغاندەك بەك ئۈنۈملۈك بولمىدىغۇ دەيمەن. ئۇكام، قارا، خىتاي بۇ ئىبلىس بىلەن، شەيتان بىلەن ئوخشاش بىر ئىدىيەدىكى، يولدىكى بىر ئىدىيە بولغاچقا، بۇلارمۇ ئىبلىسلەرنى، شەيتانلارنى تېپىشتا بىر ماھارىتى بار. بىزنىڭكى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغىنىدىن مابەينىدە ئارىمىزدىن شۇنداق ھېلىقى ئىبلىستىن ئىبلىس ئىنسانلارنى تېپىپ، ئۆزىنىڭ مەقسەتلىرىگە، مەيلى دىنىي ساھەدە بولسۇن، مەيلى سىياسىي ساھەدە، تەشۋىقاتتا ياكى مەمۇرىي جەھەتتە بولسۇن، ئىشلىتىپ كەلگەن. ۋە بۈگۈن ھەم، ھېلى ھەم جازا لاگېرلىرىدىكى توقماقچىلارنىڭكى بەزەنلىرىمۇ يەنە شۇ سەن بىلەن بىزگە ئوخشاش ئۇيغۇر قېنىنى توشۇيدىغان، ئۇيغۇرچە گەپ قىلىدىغان ئۇيغۇرلاردىن بولغان. بۇنى، بۇ خىتاي بۇنداق ھېلىقى ئىبلىسلارنى تېپىشتا بىر ماھارىتى بار. ئەمدى بۇ جەمئىيەتنىڭكى نېمىسىگە قارىساق، بۇ جەمئىيەتنىڭكى بىر ئۆزىنىڭكى قۇرۇلۇشىغا، بۇنىڭ مەقسىتىگە قارىساق، بۇ جەمئىيەت دۇنيادىكى، نېمە دەيمىز، ئاز سانلىق مۇسۇلمانلارنىڭكى ئۆز دۆلەتلىرىدىكى دۆلەت بىلەن، ھاكىمىيەت بىلەن مۇناسىۋىتىنى ياخشىلاپ، شۇ دۆلەتنىڭ قانۇنلىرىغا بويسۇنۇپ، شۇ دۆلەتنىڭ نىزاملىرىغا رىئايە قىلغان ئاساستا بەختلىك ياشاشنى قولغا كەلتۈرۈش جەمئىيىتى ئىكەن. يەنى بۇنىڭكى نېمىسىگە قاراپ چىققاندىكى خۇلاسە بۇ. دېمەك، بۇ، يەنى بۇ مەيلى بۇ باشقا دۆلەت، مۇسۇلمان بولمىغان دۆلەتلەردىكى مۇسۇلمانلارنىڭ ھەق ھوقۇقىنى قوغدايدىغان بىر جەمئىيەت ئەمەس، بەلكى شۇ دۆلەتلەرنىڭ ئۇ مۇسۇلمانلارغا قارشى ئېلىپ بارغان سىياسىتىنى ئاقلاشقا تىرىشىدىغان بىر جەمئىيەتلىكى بۇ ئېنىق ئاشكارا. ئەمدى بۇ دوكتور ئەلى راشىد ئەن-نۇئەيمى، ھازىرقى بۇ تەشكىلاتنىڭكى باشلىقى ۋە ھازىرقى بۇ دېلېگاتسىيەسىنىڭكى ئاساسىي مەسئۇلى ۋە ما شىڭرۇي بىلەن توختى نىيازنىڭ ئوتتۇرىسىدا رەسىمگە چۈشكەن بۇ كىشى كىمكەن دېگەن ۋاقتىڭدا، بۇ ئۆزى ئىماراتنىڭكى دۆلەت مەمۇرى، ئىستىخباراتلىرىدا ئىشلىگەن ۋە بۇ دۆلەتنىڭكى كانىيى بولۇپ كەلگەن. بۇ دۆلەتنىڭكى مەيلى ئىسرائىلىيە بىلەن ئالاقىسىنى يېڭىلاشتا بولسۇن، مەيلى بۇ ئىماراتنىڭكى يەمەندىكى ئۇرۇشىنى ئاقلاشتا بولسۇن، مەيلى بۇ دۆلەتنىڭكى لىبىيەدىكى ھېلىقى ئايروپىلان ئارقىلىق ھۇجۇم قىلىشلىرىنى قوغداش بولسۇن، ياكى بۇ دۆلەت، بۇ ھازىرقى بۇ مۇسۇلمانلارنىڭكى، نېمە دەيمىز، بىزنىڭ يۇرتىمىزدىكى شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنى ئېزىشتىكى بولسۇن، بۇنىڭغا قىلىپ كەلگەن بىر كانايكەن. ۋە بۇ كىشى ھازىرغا قەدەر دىنىي ئاشقۇنلۇققا قارشى تۇرۇش خەلقئارا بىر مەركەزنىڭكى مەسئۇلى بولۇپ كەلگەنكەن. ھەمدە بۇ مەركەزنىڭكى ئەرەبچە قىسقارتىلما ئىسمى ئۇكام ھىدايەتكەن. يەنى المركز الدولي التميز في مكافحة التطرف العنيف دەپ، بۇنى قىسقارتىلمىسى ھىدايە. بۇنىڭدىن كەلگەن كىشى ئىكەن. ۋە بۇنىڭكى بۇ ھەقتە يازغان كىتابلىرى بار بىر قانچە دانە. ۋە ئەگەشكۈچىلىرىمۇ بار. ئەمدى بىلگىنىڭدەك، بۇ ئىماراتتا بىر پارتىيە قۇرۇش مۇمكىن ئەمەس. بىر جەمئىيەت قۇرۇش مۇمكىن ئەمەس. چۈنكى ئۇ ئەزاسى بولغان جەمئىيەتلەرنى تەسىس قىلىشقا رۇخسەت بېرىلمەيدىغان بىر دۆلەت. ئەمدى بۇ دۆلەتتە بۇ ھېلىقى دۇنيا مۇسۇلمانلار جەمئىيەتلەر مەجلىسى دەپ ئىسىمدە بۇنى قۇرۇپ ۋە بۇنىڭ ئېلىپ بارغان تەتقىقاتلىرى باركەن. قارىغان ۋاقتىمىزدا بۇ جەمئىيەتنىڭكى تەتقىقاتچىلىرى ئارىسىدا مىنزۇ يۇنىۋېرسىتېتى، يەنى مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىنىڭكى تەتقىقاتچىلىرى ماقالىلىرىنى ئېلان قىلغانكەن. ھەتتا بۇ لەنجۇ ئۇنىۋېرسىتېتىدا ئىشلەيدىغانلارنىڭمۇ ماقالىلىرى ئېلان قىلغانكەن. دېمەك، بۇ خىتاي بىلەن يېقىندىن مۇناسىۋەت قىلىپ كەلگەن بىرسى. ئەمدى بۇنىڭ ئىسمىنى مەنچە بۇ دوكتور ئەلى راشىد ئەن نۇئەيمىنى ئىسلامىي بىر سكالا ياكى ئىسلامىي بىر ئالىم دېيىش مەنچە بۇ خاتا دەپ قارايمەن. بۇنىڭكى ئۆزىنىڭكى ھازىرغا قەدەر ئېلىپ بارغان پائالىيەتلىرىدىن شۇ مەلۇمكى، بۇ ئىمارات دۆلىتىنىڭكى يۇمشاق كۈچىنى دۇنياغا تەشۋىق قىلىش ۋە سىياسىي پايدىلارنى، كارلارنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان بىر كىشى ئىكەن. ئەمدى بۇ دېلېگاتسىيەگە ئەلۋەتتە ئىماراتتەك بىر دۆلەتنىڭكى يەتكۈچە پۇلى بار. بۇ خىتايمۇ بۇنى قوللايدىكەن. شۇنىڭغا بۇ، مەسىلەن، بوسنا ھەرسەكنىڭكى سابىق ئۆلىمالار بىرلىكىنىڭكى رەئىسىنى ۋە شۇنىڭغا ئوخشىغان بىر قانچە مۇسۇلمانلارنى ئېلىپ بېرىپ، خىتاي تەتۈر تەشۋىقاتلىرىنى ئۆز ئاغزى بىلەن، يەنى بۇ ئېچىنارلىقى شۇكى، خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن ئېلىپ بېرىۋاتقان ۋە شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىسلام دىنىغا قارشى سوقۇشىنى بۇلارنىڭ ئاقلىشى ھەقىقەتەن ساڭا ئوخشاش مەنمۇ ناھايىتى ئىچىم ئاچچىق بولدى. ئەمما مەن بۇنىڭدىن ھەيران قالمىدىم. شۇ باي ئاباي بۇ ئادەمنىڭمۇ CVسىنى كۆرسەتتۇق. يەنى بۇ بەللى بۇنىڭ قىلىۋاتقان ئىشى. بۇ يەردە Chairman of the Defense Interior Foreign Affairs Committee in the UAE Federation Federal National Council. يەنى بايا بۇنىڭ بىر ھېلىقى سىلەر دېگەندەك ئۆلىما ئەمەس، بۇنى بىر ھېلىقى نېمە ئوففىشال، يەنى UAEنىڭ ھېلىقى ھۆكۈمەتتە ئىشلەيدىغان بىرسى دەپ تۇتساق بولىدۇ. سىلەر دېگەندەك مۇشۇنىڭ بىلەن ئوخشاش خىتاي تەشۋىقاتىنى 100% قىلىپ بېرەلەيدىغان بىرسىنى نېمە قىلدى. باي دېگەندەك ھېچكىم بۇلار ھېلىقى ئېتىبار بەرمەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر سوئال چۈشىدۇ. نېمە ئۈچۈن خىتاي بۇ قەدەر تەتۈر تەشۋىقاتنى بۇ ئىسلام ئەللىرىگە كۈچەيتىۋاتىدۇ؟ چۈنكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار، ئۇيغۇرلار بۇ ئاكتىپ جېنوسايد ئېلىپ بېرىلغان 5-6 يىلنىڭ مابەينىدە پۈتۈن كۈچىمىز بىلەن بىزگە ئىمكانىيەت يارىتىلغان غەرب دۆلەتلىرىدە، ياپونىيە، ئاۋسترالىيەدىن تۇتقان پۈتۈن بۇ غەرب دۆلەتلىرىدە ئۆزلىرىمىزنىڭكى گۇۋاھلىقلىرىمىزنى بېرىش ئارقىلىق، كوچىلارغا تۆكۈلۈپ نامايىش قىلىش ئارقىلىق، تەشكىلاتلاردىن پائالىيەتلەر قىلىش ئارقىلىق شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇر مەسىلىسىنى غەرب دۇنياسىدا بىراز ئاڭلاتتۇق ۋە بۇنىڭ نەتىجىسىدە بۈگۈن خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ ئىقتىسادىي مەنبەسى بولغان بىڭتۈەن جازاغا ئۇچرىدى. ھازىر بىڭتۈەن بېيجىڭغا، مەركەزگە پۇل يوللاش ئەمەس، مەركەزدىن مەبلەغ ئېلىپ، مەركەزدىن پۇل ئېلىپ ياشايدىغان بىر ھالغا چۈشكەن بىر ھالەتكە بۇنى بىز ئۇيغۇرلار ئەكېلەلىدۇق. ئەمدى ئۇيغۇرلار پۈتۈن چوڭ-كىچىكىمىز، مەيلى ئوڭچىمىز، سولچىمىز، ھەممىمىز بىرلىكتە بۇ پائالىيەتلەرنى ئاساسىي مەركەزنى غەربتە ئېلىپ بارغانلىقىمىز ئۈچۈن بىز مۇسۇلمان دۇنياسىغا يېتەرلىك دەرىجىدە ئېتىبار بېرەلمىدۇق. ئەلۋەتتە، مۇسۇلمان دۇنياسى دېگىنىمىزدە، ئىسلام دۆلەتلىرى دېگىنىمىزدە غەربكىگە ئوخشاش بۇ يەردە بىزنىڭ يىغىلىش ئەركىنلىكىمىز يوق. بېرىپ كونفېرانسلارنى قىلىش ئەركىنلىكىمىز يوق، نامايىشلارنى قىلىش ئەركىنلىكىمىز يوق، مېدىيالارغا چىقىش ئەركىنلىكىمىز يوق. ئەمما بۇ يەردىمۇ بۇ يوق ئىمكانىيەتنى بار قىلىش بىزگە قالغان، ئۇيغۇرلارغا قالغان ۋەزىپە. مەسىلەن، بىز بۈگۈن سەئۇدى ئەرەبىستان بولسۇن، مىسىر بولسۇن ۋە ياكى ئىران بولسۇن، پاكىستان، ئىندونېزىيە، مالايسىيەگە بۇ غەربتە ۋە ئەركىن دۇنيادا ياشىغان ئاشۇ يەردىن كەلگەن ئۆلىمالار، تەتقىقاتچىلار، ژۇرنالىستلار ئارقىلىق مەسىلىمىزنى ئاڭلىتىش ئىمكانىيىتىمىز بارمۇ؟ بار. ئەگەر بىز بۇنى كۆزگە ئېتىبارغا ئالساق. ئەمدى بۇ يەردە يەنە بىر نەرسە كېلىدۇ. بىزنىڭكى بۇ نېمىمىزدە، بۇ بىز ئۇيغۇرلاردىلا ئەمەس، بۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزىدىمۇ بار بىر كەمچىلىك بار، پسىخولوگىيەلىك بىر ئۆزىنى تۆۋەن كۆرۈش بىر نېمىسى بار. مۇسۇلمانلارنىڭ قولىدىن بىر ئىش كەلمەيدۇ، مۇسۇلمانلار زادى مۇنداق دەپلام قىلىۋېتىش. مەنچە بۇ توغرا بىر ئانالىز دەپ قارىمايمەن. ئۆتكەنكى ئەسىرنىڭ ئاخىرلىرىدا ۋە بۇ ئەسىرلەردە مۇسۇلمانلار دۆلەت بولمىسىمۇ، مەسىلەن، سوۋېت ئىتتىپاقىنى ئافغانىستاندىن قوغلاپ چىقاردى. مەيلى ئۇنىڭ كەينىدە كىم بولسۇن، بولمىسۇن. ئىراقتىكى سوقاشلار، بۈگۈنكى ئافغانىستاندا ناتولارنىڭ چېكىلىشى، بۇمۇ ئالدىمىزدا تۇرۇۋېتىپتۇ. مۇسۇلمانلارنىڭكى قولىدا ئىقتىسادىي ئىمكانىيەتمۇ ناھايىتى يۇقىرى. بىز باشقا بۇ مۇسۇلمان دۇنياسىدىكى زاكات، ئۆشرە ۋە ياردەم بېرىش، بۇنى ھېسابقا ئالمايلى، پەقەتلا بىر ئامېرىكىدىكى مۇسۇلمانلارنىڭكى يىللىق بۇ مۇسۇلمان ئىسلامىي مۇئەسسەسىلەرگە، ئىسلامىي پائالىيەتلەرگە قىلىۋاتقان ياردىمى مىليار، مىليار دوللارچە بىر كۈچكە ئىگە بىر جامائەت. ۋە بۇ غەربتىكى، بولۇپمۇ مەسىلەن، ئەنگلىيەدىكى مۇسۇلمانلار ئەسىرلەر بېرى ئەنگلىيەدە ياشاپ كەلگەن تۆتىنچى، بەشىنچى نەسىل مۇسۇلمانلار. يەنى بۈگۈن مۇسۇلمان دۇنياسىنىڭ ئەڭ پارلاق، ئەڭ بىلىملىك ئىنسانلىرى غەرب ئەللىرىدە ياشىۋېتىپتۇ. بىز بۇلار ئارقىلىق، مەنچە بۇ مۇسۇلمان دۇنياسىغا يېتىشەلەيمىز. خىتاي ئەمدى يېقىندىن بېرى بۇ بىز غەربتىكى پائالىيىتىمىز بىر يەرگە بارغاندىن كېيىن، ئۇيغۇر سوت مەھكىمىلىرى بولدى، بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىنىڭكى ئۇيغۇر راپورى چىقتى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا كونگرېسسىدا خىتاينى جازالاش قانۇنلىرى چىقتى ۋە يەتتە-سەككىز دۆلەتتىن بۇنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى دەپ تونۇدى. غەربلەردىكى ئىنستىتۇتلار، ئاكادېمىيەلەر بۇ ھەقتە كىتاب يازدى، راپورلار چىقاردى قىلىۋاتقان ۋاقتىدا، ئەمدى بىز شەرقىي تۈركىستانلىقلار، بەزى تەشكىلاتلار بولسۇن، شەخسلەر بولسۇن، ئىسلام دۇنياسىغا دىققەت ئېتىبارىمىزنى بەردۇق. ئىسلام دۇنياسىغا باردۇق. مەسىلەن، ئۆتكەن يىلى ئىككى قېتىم ئىستانبۇلدا مۇسۇلمانلار ھەققىدە يىغىن ئېچىلدى. 1-ئاينىڭ ئاخىرى ۋە 6-ئاينىڭ 12سى. بۇنىڭغا پۈتۈن مۇسۇلمان دۇنياسىدىن پارلامېنت ئەزالىرى، ژۇرنالىستلار، ئالىملار كەلدى. ھەتتا مەن مۇشۇ يەردە شۇنى دەپ ئۆتۈپ كېتەي. بۇ ھەتتا شۇ ئۆتكەن يىلى 1-ئاينىڭكى ئاخىرىدا ئىستانبۇلدا ئېچىلغان ئۇيغۇرلارنى قوللاش مۇسۇلمانلار يىغىنىغا ۋە 6-ئايدىكى يىغىنغا ئۆز ۋاقتىدا خىتايلار تەرىپىدىن بىزنىڭ يۇرتىمىزغا ئاپىرىلغان ئىنسانلار كەلدى. ئۇلار دېدىكى، بىزنى خىتاي ئاپارغان، بىزگە بۇنى كۆرسەتكەن، بىز ئۇنى ئىشەنمىدۇق، بىز بۇ يەرگە كەلدۇق، بىز بۇنىڭغا قانداق تاقابىل تۇرۇپ پائالىيەت ئېلىپ بارىمىز دېگەن بۇ ھالغا كەلدى. ۋە يېقىندىن بېرى مۇسۇلمان دۇنياسى بىلەن بولغان پائالىيەتلىرىمىز كۈچلەندى. مەسىلەن، سېنىڭمۇ خەۋىرىڭ بولغاندەك، بۇ Stand for Uyghurs ھەرىكىتى بۇ ئۇيغۇرلار مەسىلىسىنى پۈتۈن ئىسلام دۇنياسىغا تونۇتۇشتا ناھايىتى چوڭ رول ئوينىدى. چەت ئەلدىكى داڭلىق، ھېلىقى، نېمە دەيمىز، ھېلىقى مەشھۇر مۇسۇلمان شەخسلەر بۇ بىزنىڭكى مېساژلىرىمىزنى، بىزنىڭ پىكىرلىرىمىزنى مۇسۇلمان دۇنياسىغا ئاڭلىتىشقا تىرىشتى. خىتاي ھەر خىل سىناقلارنى ئېلىپ باردى. باشتا ئىماملارنى ئېلىپ بېرىپ باقتى. ئۇلار كېيىن خىتاينىڭ ئويۇنىغا دەسسىمىدى. مەسىلەن، بىر يىل بۇرۇن بىز ئىندونېزىيەدىن بارغان 20گە يېقىن ئىماملار بىلەن بىر تور يىغىنى ئاچقانتۇق. ئۇيغۇر ھەرىكىتى، ئۇيغۇر تەتقىقات مەركىزىدىن بىز ئۇلار بىلەن بىر سۆزلىشىپ، ئۇلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردۇق. مەسىلەن، ئۇلار ئالدانمىدى. ئۇنىڭدىن كېيىن خىتاي توختىماستىن مۇسۇلمان دۆلەتلىرىدىكى تەتقىقاتچىلارنى ئاپىرىپ باقتى. ئۇلارمۇ بۇ ئىشنىڭكى ئاقمايدىغانلىقىنى بىلدى. ۋە بۈگۈن يەنە خىتاي بۇ مۇسۇلمان دۆلەتلىرىدىكى كۆپلىگەن ئەقىل ئامبارلىرىغا، ئۇنىۋېرسىتېتلەرگە، بەزى ئوقۇتقۇچىلارغا مالىي ئىمكانىيەتلەرنى يارىتىش ئارقىلىق ئۇلارنى ئۆزلىرىگە تارتىۋاتىدۇ. ئەمما ئۇ ئۇزۇن مۇددەتلىك ياتىرىمى، مەبلىغى. ئەمما بۇداقىسى بۇ، بىلگىنىڭدەك، مەسىلەن، 4-5 يىلدىن بېرى بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىپ بارغان پائالىيەتلىرىنى تەنقىدلەش خەتلىرى يېزىلدى. 30، 20 نەچچە دۆلەت قوللىدى، 57 دۆلەت قارشى چىقتى، 37 دۆلەت بولدى، بولدى. ۋە ئاخىرقىسى نېمە بولدى دېسەڭ، ئۆتكەن يىلقى قاراردا بىر ئاۋاز بىلەن خىتاي ئۇتتى. بىز ئاشۇ يەرگە ئەكەلدۇقچۇ بۇنى. ئەمدى بۇ 3-ئاي ئەتراپىدا يەنە بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىنىڭكى كىشىلىك ھوقۇق يىغىنلىرىدا بۇ پائالىيەتلەر ئۆتىدۇ. شۇنىڭغا خىتاي بۇنى، ھېلىقى ھۇجۇمنى ئالدىغا ئېلىپ، بۇنى ئالدىغا چىقىش ئۈچۈن، مۇسۇلمانلارنى ئالداش ئۈچۈن، مۇسۇلمان ھۆكۈمەتلىرىگە بېسىم قىلىش ئۈچۈن بۇ ھەيئەتلەرنى ئاپىرىپ، بۇ ھەيئەتلەرنىڭ ئاغزىدا بۇ ئۆزىنىڭ تەشۋىقاتلىرىنى سۆزلەش ئارقىلىق سىياسىي غايىسىگە يەتمەكچى. ۋەتەندىكى خەلقىمىزنىڭ يۈرىكىنى ئەزمەكچى. قارا، بىز ساڭا بۇ زۇلۇملارنى قىلىۋاتىمىز، ئەمما مۇسۇلمانلارمۇ بىز بىلەن بىللە دەپ بۇنى قوللىشى. ۋە چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى پائالىيەتچىلىرىمىزنىڭكى ئەلۋەتتە ھەقلىق بولغان بۇ مۇسۇلمانلارغا ياكى بۇ خەقلەرگە بولغان ئۆچمەنلىكىنى كۈچەيتىپ، ئۇيغۇرلار بىلەن مۇسۇلمانلار ئارىسىدىكى ھېلىقى مۇناسىۋەتنى بۇزۇشقا ئۇرۇنۇشى دەپ قارايمەن. يەنى سىياسىي، ئىجتىمائىي ۋە بىزنىڭكى سوقاشتىكى بۇ تاكتىكىلىرىنىڭ بىر قىسمى دەپ قارايمەن. سىلەر ئاباي دەپ ئۆتكەندەك، مۇشۇ مەيلى ئوتتۇرا شەرق بولسۇن، مەيلى جەنۇبىي شەرق ئاسىيا بولسۇن، ئىندونېزىيە، مالايسىيەدەك، مۇسۇلمان ئەللىرىدە، ئىسلام ئەللىرىدە داۋا قىلىۋاتىسىلەر. مۇشۇ مۇسۇلمان ئەللىرىگە داۋا قىلىش بىلەن مۇسۇلمان ئەللىرىدە داۋا قىلىشنىڭ پەرقى، تەسىرى، ئۈنۈمى قانداق؟ ناھايىتى چوڭ، ئۇكام. يەنى سەن ھازىر مۇنداق بىر نەرسىنى بىز ئۇيغۇرلار بۇ مەسىلىنى ناھايىتى ئانالىز قىلىپ ئاڭلىشىمىز كېرەك. مەسىلەن، بىز بۈگۈن غەربتە ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلاتقان ۋاقتىمىزدا نېمىلەرنى ئاساس قىلىمىز؟ ئىنسانىي نۇقتىنى. بىزمۇ ئىنسان، بىزگە ما بولۇۋاتىدۇ. توغرا. دېموكراتىيەنى، دىنىي ئەركىنلىكنى، ئۇنىۋېرسال قاراش قىممىتىنى، بۇنى ئاساس قىلغان ھالدا ئاڭلىتىۋاتىمىز. تۈركىي دۆلەتلەرگە، يەنى تۈركىيە ۋە ئۇ تەرەپكە بولغاندا بىزنىڭ ئورتاق مەدەنىيىتىمىز، تارىخىمىز، تىلىمىز، ئېتىقادىمىز بىر قېرىنداش، بىزگە مۇنداق چىققىن دەپ، ئىگە چىققىن دەپ، يەنى تەشۋىقاتنى قىلىۋاتىمىز. ئەمما بىر مىسال، بىز پاكىستانغا بېرىپ، بىز ئۇيغۇر، بىز ئۇيغۇرغا ئىگە چىق دېسەڭ، ئۇيغۇر نېمە دەيدۇ؟ چۈنكى پاكىستانلىقلار مۇسۇلمان، غەيرىي مۇسۇلمان دەپ قىلىدۇ. چۈنكى ئۇ يەردە، مەسىلەن، سىخلار بار. پەنجابنىڭكى يېرىمى سىخ، مەسىلەن، ھىندىستان تەرىپىدە قالغان ۋە لاھور بۇ تەرەپتە قالغانلار مۇسۇلمانلار. ئوخشاش تىلدا گەپ قىلىدۇ، ئوخشاش قاندىن كەلگەن، ئەمما مۇسۇلماندارچىلىق ئايرىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز، مەسىلەن، ئەرەبلەرنىڭكى، ئەرەب دۇنياسىغا بارغان ۋاقتىمىزدا، بۇ ئەرەب دۇنياسىمۇ مۇسۇلمان دۇنياسىنىڭ بىر 20 پىرسەنتىنى تەركىب تاپىدۇ. پۈتۈن مۇسۇلمان دۇنياسىغا ۋەكىللىك قىلالمايدۇ. مۇسۇلمانلارغا ۋەكىللىك قىلالمايدۇ. بۇ يەرگە بارغان ۋاقتىمىزدا بۇلاردا مىللىي تۇيغۇمۇ بۇ ئەرەبلەردىكى بۇ ئۇزۇندىن بېرى ھېلىقى مەمالىكىلەرنىڭكى باشقۇرۇشى، ئوسمان ئىمپېراتورىيەسىنىڭكى باشقۇرۇشى ئارقىلىق بولغاچقا، بۇلاردا تۈرك دېگەن كەلىمىگە بىر ھېلىقى ياخشى قارىمايدىغان ئىمكانىيىتىمۇ بار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىندونېزىيە، ما تەرەپلەرگە بارساق، ئۇلارغىمۇ ئۆزىنىڭكى ھېلىقى ئىسلامىي ئېتىقادى كۈچلۈك. شۇڭا بىز بۇ ھەر يەرگە بارغان ۋاقتىدا نەدە نېمىنىڭ ئوبدان تەسىر قىلىدىغانلىقىنى ئويلىشالىشىمىز كېرەك ۋە مۇسۇلمان دۇنياسىغا بېرىپ، مۇسۇلمانلارغا ئېتىقادى بار ئۇيغۇرلار بېرىپ، مۇسۇلمان ئۇيغۇرلار بېرىپ، مەن سىرتتىن ئەمەس، مەنمۇ سەن بىلەن بىر. بۇ تاجاۋۇزغا ئۇچرىغان بۇ قىز قېرىنداش مېنىڭمۇ قېرىندىشىم ۋە سېنىڭمۇ قېرىندىشىڭ. ۋە بۈگۈن تۈرمىگە تاشلانغان ئىمام، شەرقىي تۈركىستاندا تاشلانغان ئىمام، سەن ھەر كۈنى بېرىپ خۇتبىنى تىڭشايدىغان ئىمام بىلەن ئوخشاش ئىمام. ئاللانىڭ كالامىنى دەيدۇ، ھەدىسنى ئوقۇيدۇ، ئوخشاش ئىمام. سېنىڭ ئاشۇ كۈندە تەربىيەلەپ لا ئىلاھە ئىللاللا دېگەن بالىلىرىڭ ئايرىلىپ، دىنسىز چوڭ قىلىۋاتىدۇ دەپ بۇنى بۇ شەكىلدە چۈشەندۈرەلىسەك، ئۇ نېمە بولىدۇ ئۇكام بىلەمسە؟ بۇ مۇسۇلماننىڭ ئۆزىنىڭ پروبلېما بولىدۇ. ئۆزىنىڭ مەسىلىسى بولىدۇ، ئۆزىگە قارشى تۇرىدىغان ئىمكانىيەت بولىدۇ. بۇنىڭغا بەك مۇھىم. بىر مىسالنى دەپ ئۆتۈپ كەتكۈم كېلىۋاتىدۇ. بىز يېقىندا بۇ ئۇردۇنغا، يوردانىيەگە بارغان ۋاقتىمىزدا بىر ئۇچرىشىش بولدى. بۇ ئۇچرىشىشتا مۇشۇ خىتايدىكى مۇسۇلمانلارغا زۇلۇم بولۇۋېتىپتۇ دەپ ئاڭلاپ كەلگەن ھېلىقى ناھايىتى نېمە دەيمىز، ھىجابلىق ۋە ساقاللىق، شۇنداق ھېلىقى مۇھاپىزىكار دەمدۇق ئەمدى، دىندار قېرىنداشلار كەلدى. كېلىپ بىز بىلەن كۆرۈشۈپ، مەسىلىلەرنى ئاڭلاپ، ياۋ دەيدۇ، سىلەر بۇ خىتايغا ئوخشىمايدىكەنسىلەر، خىتاي مۇسۇلمانلىرىغا ئوخشىمايدىكەنسىلەر، سىلەر بىزگە ئوخشايدىكەنسىلەر، بىزگە ئوخشاش چىرايىڭلار، شەكلىڭلار، ئىسمىڭلار ھەممىسى ئىكەن دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ دېگەن ۋاقتىدا، بۇ مۇسۇلمان دۇنياسى دېگەن ۋاقتىمىزدا مۇسۇلمانلارنىڭكى ئۇيغۇرلارنىڭ تارىخىنى بىلمەيدۇ. ئۇيغۇرلارنىڭ جۇغراپىيەسىنى بىلمەيدۇ. ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتىنى بىلمەيدۇ. ئۇيغۇرلارنىڭ تاماقلىرىنىمۇ بىلمەيدۇ. ئۇيغۇرلارنىڭ كىملىكىنىمۇ بىلمەيدۇ. بۇلار يېقىندىن بېرى بىر خەۋەرلەردە مۇشۇنداق خىتايدا ئۇيغۇر دېگەن بىر خەلق باركەن، مۇسۇلمانكەن، خىتاي بىلەن مۇنداق مۇنداق نېمىسى بولۇۋېتىپتۇ دەپ ئاڭلىغاندىن باشقا نەرسىنى بىلمەيدۇ. ئەمدى بۇ يەردە بىز شەرقىي تۈركىستانلىققا چۈشكەن نېمە دېگەن ۋاقتىمىزدا، بىز بۇ مۇسۇلمان دۇنياسىدىكى بۇ ئىمكانىيەتنى ھەرگىز سەل چاغلىماسلىقىمىز كېرەك. بۇ بىزگە 1 مىليارد 800 مىليون مۇسۇلمان، 2 مىلياردقا يېقىن مۇسۇلمان قېرىنداشلارنىڭ ئىچىدە، ئەگەر مەسىلىمىزنى چۈشەندۈرەلىسەك، مىليونلىغان ئىنسانلار بۇ زۇلۇم تۈگىگەنگە قەدەر بىزنىڭ سېپىمىزدە تۇرۇپ، بۇ دىنسىز، بۇ كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىگە، رېجىمىگە قارشى بىر سەپتە تۇرىدىغان، ھېلىقى ھەممە نېمىسىنى بېرەلەيدىغان قېرىنداشلىرىمىز مەۋجۇتمۇ؟ مەۋجۇت. بىزگە چۈشكەن بۇ مەسىلىنى مەن سەندىن بىرسى دەپ ئاڭلىتىش. بۇ بەك مۇھىم. ئەمدى بىز غەربتە تۇرۇپ، مەيلى سوشيال مېدىيالار ئارقىلىق ياكى باشقا نەرسە ئارقىلىق بۇلارغا دەرس بەرسەك، بۇلارنى تىللىساق، بۇلار غەربتىن كەلگەن ھېچ نەرسىنى ياخشى كۆرمەيدۇ. چۈنكى نېمىشقا ياخشى كۆرمەيدۇ؟ 1000 يىللىق بىر ھېلىقى توقۇنۇشلۇق بىر تارىخ بار مۇسۇلمانلارنىڭ غەرب بىلەن بولغان. ئەمدى بۇ خىتاي بىلەن، خىتاي شەرقىي تۈركىستاننى بېسىۋالىشتىن باشقا، ئەمدى بۇ تىبەت، موڭغۇلىيە، ئۇ بۇلار باشقىغۇ ئەمدى. شەرقىي تۈركىستاننى بېسىۋېلىشتىن باشقا بىر مۇسۇلمان دۆلىتىنى خىتاي ئىشغال قىلىپ باقمىغان، قىلالمىغان. تالاس جېڭىدىن كېيىن بۇنداق بىر نېمىسى يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مۇسۇلمانلاردا خىتايغا قارشى بىر ھېلىقى سىمپاتىيە بارما؟ بار. خىتاي بۇ سىمپاتىيىنى نېمە بىلەن كۈچلەندۈرۈۋاتىدۇ؟ مۇسۇلمانلارغا مۇھىم بولغان سىياسىي مەسىلىلەرنى بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىدا داۋاملىق قوللاش ئارقىلىق، مېدىياسىدا تەشۋىق قىلىش ئارقىلىق، CGTNنىڭ ئەرەبچىسىگە قارىساڭ، ھەر كۈنىسى ئۇ مۇسۇلمانلارغا قانداق تەشۋىقات قىلساڭ، ئەگەر مەن ئۇيغۇر بولمىسام، مەن ئىشىنىپ قالىدىغان دەرىجىدە تەشۋىقاتلارنى قىلىۋاتىدۇ. بۇ شەكىلدە قىلىشى، ئۇنىڭدىن كېيىن تەلىم-تەربىيەسىگە تەك-تەك-تەك قاراپ چىقىپ، ئۇيغۇرلارغا مۇناسىۋەت ھەممە نەرسىنى ئۆزگەرتىشى، بىزنىڭ ۋەتىنىمىز ھەققىدە كىتابلارنى، رومانلارنى يېزىپ تارقىتىشلىرى، جۇغراپىيەلىك ئىسىملارنى ئۆزگەرتىشلىرى، بۇلارنىڭكى ھەممىسى بۇ تەسىرنى كۆرسىتىۋاتىدۇ. مۇشۇ خەۋەر بولۇپمۇ مۇشۇ ئاتالمىش ئۆلىمالارنىڭ بېرىشى ناھايىتى ئۇيغۇر دىياسپورادا، بولۇپمۇ بىزنىڭ ئۇيغۇر فېيسبۇكتا ناھايىتى قاينىدى. ئىشتە، ئېنېرگىيە ناھايىتى ئاكتىپ فېيسبۇكتا، لېكىن بۇ ئوخشاش ئېنېرگىيە مەيلى تۋىتتېرغا، باشقا تىللارغا ھېلىقى بىز ئۇيغۇر فېيسبۇكتا قىلغان تەشۋىقات يەتمەي قالدى. سىز مۇشۇلارنىڭ قانداق گەپلەرنى قىلىۋاتقىنىنى سىزگە بىر ئازراق بىر ئاۋازىنى چىقىراي ۋە سىزنىڭ تەسىراتىڭىزنى ئالغۇم بار. It's everywhere. So the good thing that you see that the Uyghur culture, tradition is preserved, protected, and it is part of the national culture of China. You see the Chinese language, and also you see the Uyghur language. It's everywhere as an official language. So, and this is where all Muslims everywhere, they should understand that wherever you are, you should be proud of your Muslim identity. But at the same time, this identity should be bound by the national identity. And we should respect the constitution, the laws. So here we look at all Muslims as Chinese, and they should be proud as a Chinese national. And everywhere we go, we promote this, because you have to understand that the different identity, they complement each other, they don't contradict. ماشائاللا. بۇ يەردە دېمەكچى بولغىنىم، بۇلارنى مۇناپىق، كاپىر يا باشقا نەرسە دېيىش بەك ئاسانچۇ، تەكفىر قىلىش ئاسان. يەنى مۇشۇنداق گەپ سۆزلىرىگە ئىنكاس قايتۇرۇپ كۈچ چىقىرىپ، مەسىلەن، ئۇيغۇر، مەسىلەن، مېنىڭ دىققەت قىلغىنىم ئۇيغۇر تەتقىقات مەركىزىدە، مېنىڭ بىلىشىمچە، ئۇيغۇرچە، ئەرەبچە، تۈركچە دېگەندەك بىر ئاچىقلاما، پرېس رېلىسلارنى، باياناتلارنى بەردى. ۋە ھازىر بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىن، بىز بۇلارغا بەك جىق ئېتىبار بېرىپ كەتتۇقمۇ دەپ ئويلاپ قالدىم. ئەمدى بۇ بىر جەڭ، تەشۋىقات جەڭ مەيدانى. بىز بۇ، بىلگىنىڭدەك، ئۇكام، بۇ كوممۇنىست پارتىيەسى پۈتۈنلەي پروپاگاندا، تەشۋىقات بىلەن تىنىدىغان، تەشۋىقات بىلەن ئۆزىنى چوڭ كۆرسىتىدىغان، تەشۋىقاتنى ئاساسىي قورال قىلغان بىر رېجىم، بىر ھاكىمىيەت. بۇ قېرىنداشلارنى، بۇ قېرىنداش دەيمەن، بۇ ئىنسانلارنى شەرقىي تۈركىستانغا ئاپىرىپ، ئۆزىنىڭ دېمەكچى بولغان گەپلىرىنى بۇلارنىڭ ئاغزى ئارقىلىق دېگۈزگەنلىكىنىڭكى، ئەلۋەتتە، تەسىرى بار. بۇ مەسىلىنى بىلمىگەن بەزى مۇسۇلمانلار بۇنىڭغا ئالدىنىدىغانلار چىقىدۇ چوقۇم. ئەمما بۇنىڭكى يەنە بىر تەرىپى شۇكى، مەسىلەن، مېنىڭكى ئۆزۈمنىڭكى ئەتراپىمدىكى، مەن ئالاقىلىشىۋاتقان، بىز يېقىندىن سۆزلىشىۋاتقان مۇسۇلمانلار بۇنىڭغا قايتىدىن بىر ھەرىكەتكە ئۆتتى. يېقىندىن بېرى، مەسىلەن، بۇ دوكتور ئولسى يازىجى بىر ئىنتېرۋيۇ بېرىپ، بۇ ئۆزىنىڭكى بۇ باشتا خىتاي تەرىپىدىن ئاپىرىلىپ، بۇ لاگېرلارنى كۆرۈپ، يەردىن چىققاندىن كېيىن، بۇنىڭغا بىر رەددىيە بەردى. ۋە شۇنىڭغا ئوخشىغان، بايا دەپ ئۆتۈپ كەتكىنىمدەك، ئۆتكەن يىلى 1-ئاي ۋە 6-ئايدا ئىستانبۇلدىكى ئۇيغۇرلارنى قوللاش مۇسۇلمانلار يىغىنىغا سابىق ئاشۇ زىيارەتچىلەرمۇ كەلگەن. ئۇلارمۇ بىز بارغان، بىز كۆرگەن، بىز ئالدانماي مۇيەرگە كەلدۇق، بىز بۇنىڭغا قانداق قارشى تۇرىمىز دېگەن بۇ نېمىلىرىمۇ بولدى. ئەمدى بىزنىڭكى بۇ نېمىدىكى چوڭ بىلىشىمىز ئەلۋەتتە مۇھىم. چۈنكى بۇ نېمە قىلدى دېسە، پۈتۈن ئۇيغۇرلارنى، شەرقىي تۈركىستانلىقلارنى يەنە بىر قېتىم سىلكىدى. يەنى بىز بۇ مەسىلىگە غەربتە بىر خەۋەر چىقىپتۇ، پالانىيە ئېتىراپ قىپتۇ، بۇنىڭ بىلەن قالساق بولمايدۇ. بۇ جەڭدە ئۇخلايدىغان ۋاقىت ئەمەس. بۇنىڭدا ئەتراپىڭدا ئولتۇرغان مەيلى ئۇ خىرىستىيان بولسۇن، يەھۇدىي بولسۇن، مۇسۇلمان بولسۇن، ھەر بىر كىشىگە بۇ مەسىلىنى ئاڭلىتىسەن. بۇ خىتاينىڭ بىردىنبىر، خىتاي ھاكىمىيىتىنىڭ بىردىنبىر قورقىدىغان نېمىسى نېمە دېگەن ۋاقتىمىزدا، ھەقىقەت. بۇ ھەقىقەتتىن قورقىدۇ. پۈتۈنلەي ھەقىقەت بىز تەرەپتە، شۇنداققۇ؟ بىز ھەقىقەتنى ئۆز پېتى ئاڭلىتىشقا تىرىشىشىمىز كېرەك. بىز ئەگەر بۇنىڭ تەدبىرىنى ئالساق، تىرىشىشقا چالىشساق، ماڭساق، يېتەلەيمىز دەيمەن. مەسىلەن، بىزنىڭكى بۇ، ئاللاغا شۈكرى، بۇ ئىسلام دۆلەتلىرىدە ئوقۇپ، ھازىر چەت ئەلدە قېلىشقا مەجبۇر بولغان نۇرغۇنلىغان ئۆلىمالىرىمىز بار. بۇ ئۆلىمالىرىمىز، يەنە بىر نەرسىنى دېيىشكە توغرا كېلىدۇ. ھازىر 4000گە يېقىن دىنىي كىتابلارنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، ئۇيغۇرچىغا مەسىلىلەرنى بېسىپ چىقىرىپ، ئۇيغۇرچە دىنىي تەلىم-تەربىيەنى ئۇيغۇر تىلىدا سەن ھازىر بۈگۈن موللا بولساڭ بولالايدىغان ھالغا ئەكېلەلىدى. بۇنىمۇ كۆز يۇمماسلىق كېرەك بىزنىڭ بۇ ئۇيغۇر قېرىنداشلارنىڭ. ئەمدى بۇ دىنىي كېسىمدىكى قېرىنداشلارنىڭ مەيلى ئۇردۇچە بىلىدىغىنى، ئەرەبچە بىلىدىغىنى، قايسى تىلدا بىلىدىغىنى، ئۇيغۇرلارنىڭكى ھەققىدە بىر نەرسە يېزىش كېرەك. ئەگەر ئۆزى يازالمىسا، يېزىلغان ماقالىلارنى تەرجىمە قىلىش كېرەك، كىتابلارنى تەرجىمە قىلىش كېرەك. بىزنىڭكى ئەڭ جىق قىلىدىغان ئىشىمىز بۇ كەلگۈسىدە بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى، خىتاي، غەرب، ھىندىستان، رۇسىيە ئارىسىدىكى بۇ گېئوستراتېگىك ئەڭ مۇھىم ئورۇن. ئالدىمىزدا بۇ مەسىلە ھەل بولغان قەدەر بۇ داۋام قىلىدۇ. بىز قانچە ئۆزىمىزنىڭ نۇقتىئى نەزىرىمىزنى دۇنياغا، تور دۇنياسىغا، ئىمكانىيەتلەر كۆپ ھازىر، شۇنداققۇ؟ يېزىپ، PDF قىلىپ، تور بېتىغا سالساڭ، ئۇ بۈگۈن بىرسى كۆرمىگەندەك قىلغان بىلەن، ئەتە بىر تەتقىقاتچىنىڭ قولىغا چىقسا، ئۇ بىر تەتقىقاتنىڭ مەنبەسى بولۇپ، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ نۇقتىسى چىقىدۇ. شۇنىڭغا بۇنى قىلىشىمىز كېرەك. بۇ غەربتىكى قېرىنداشلىرىمىزمۇ ئەگەر غەرب شەكلىدە يېتىشكەن بولسا، بۇ مۇسۇلمانلارغا گەپ قىلغان ۋاقتىدا، بۇلارنىڭكىگىمۇ بىر ئىنساپىنى قىلىپ، مۇسۇلمانلارغا سۆزلىگەن ۋاقتىدا، غەرب مانى قىلدى، مۇسۇلمان مانى قىلمىدى. ئەلۋەتتە، ئىنسان نېمە ئۈچۈن ئاچچىقىمىز كەلدى؟ سېنىڭ، مېنىڭ نېمە ئۈچۈن ئاچچىقىمىز كەلدى، ئۇكام؟ چۈنكى ئىنساننىڭ بېشىغا كۈن كەلگەن ۋاقتىدا قارايدىغىنى قېرىندىشى. قېرىندىشىڭغا قارايسەن. قېرىندىشىڭدىن بۇنداق بىر خىيانەت، شۇنداققۇ، بۇنداق بىر ئىھانەت، بۇنداق بىر نېمە كەلسە، ئەلۋەتتە، بۇنىڭغا ئېچىنىسەن. ئەمما ۋەتەننىڭ ئۆزىدىمۇ دەپ ئۆتۈپ كەتكىنىمىزگە ئوخشاش، بىزنىڭكى چوڭلىرىمىزنى، مەشھۇرلىرىمىزنى، بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە دىنىي ئۆلىمالىرىمىزنى ئۆلتۈرگەن ياكى ئۇلارغا ئەزىيەت بەرگەنلەرنىڭكى، سەن كۆپىنچىسىگە قارىساڭ، يەنە ئۇيغۇرلارنىڭ قولى ئارقىلىق خىتاي بۇنى قىلغۇزالىغان. دېمەك، بۈگۈن بۇ خىتاي، بۇ مۇسۇلمانلارنىڭكى قولى ئارقىلىقمۇ بۇ ئۆزىنىڭ ئېلىپ بېرىۋاتقان ئىسلامغا قارشى سوقۇشىنى، جىنايىتىنى يۆگەشكە تىرىشىپ كەلمەكتە. سىزچە ئالدىمىزدىكى كۈنلەردە، ئايلاردا قانداق بولىدۇ بۇ ئىشلار؟ يەنىلا مۇشۇنداق تۈرلەر. چۈنكى بۇ بىرىنچى قېتىم ئەمەس، باي دېگەندەك. نەچچە يىل ئالدىدا سىلى دېگەندەك، ئاشۇ تەتقىقاتچى، ئوۋسى يازىچى. بەكمۇ خوشام يوق ئادەم بىلەن، شۇنداق بولسىمۇ ياخشىلارنى قىلىۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن مۇشۇ Stand for Uyghurs بىزنىڭ نامايىشتىن كېيىنمۇ، 7-ئاينىڭ 31-يىلى، 31-سىلا، ئۆتكەنكى يىلى 7-ئايدا نامايىش ئېلىپ بېرىلدى. 10 كۈندىن كېيىن delegation، رەسمىي دىپلوماتلارنى ئاپاردى-دە، ئەرەب دۆلەتلەردىن، مۇسۇلمان دۆلەتلەردىن. مۇشۇ يەردە بىر لىنكنى بىرازدىن چىقىرىپ قويىمەن. ئالدىمىزدىكى ئايلار قانداق بولغۇدەك سىزچە؟ شۇ دېگىنىڭگە ئوخشاش، بۇ بىزنىڭ مۇسۇلمان ئۇيغۇرلارنىڭ ئىسلام دۇنياسىدا مۇسۇلمانلارغا ئېلىپ بېرىۋاتقان پائالىيىتىگە خىتاي داۋاملىق بىر جاۋاب بېرىپ كېلىۋاتىدۇ. دېگىنىڭدەك، بۇ Stand for Uyghurs ھەرىكىتىدىن كېيىن دىپلوماتلارنى ئاپاردى. ئۇنىڭدىن كېيىن بۇ چەت ئەلدىكى تەشكىلاتلارنى زىيارەت قىلدۇرۇش ئۈچۈن بېيجىڭدىن كوممۇنىستلار ئۆزى مۇسۇلمان، ھېلىقى تۇڭگان مۇسۇلمانلىرى قىياپىتىگە كىرىپ، بۇ يەردىكى جەمئىيەتلەرنى زىيارەت قىلدى. سەن بىلەن بىز تۇرۇۋاتقان ۋاشىنگتون ئەتراپىدىكى ئادەم سېنتېر دېگەننىڭكى مۇشۇ تاشقى مۇناسىۋەتكە ئالاقىلىق ئىنسانلىرىنى بېيجىڭدىن مەن تۇڭگان دەپ، ئاشۇ شەكىلدە مۇسۇلمانلار، مۇسۇلمان دەپ كېلىپ ئالدىدى. ھەتتا نېمە دېدى دېسەڭ، ئۇلارغا دېگەن گەپلىرى بىزنىڭ قۇلىقىمىزغا يەتتى. بۇ سىلەر بۇ مۇسۇلمانلارغا شۇنى دېگەن گەپ، ئادەم سېنتېردىكىلەرگە. سىلەر بۇ ئۇيغۇرلارنى بەك قوللىماڭلار. بۇ ئۇيغۇرلار دېگەن سېپاراتىست، بۇلار بۆلگۈنچى، بۇلار ئايرىم بىر دۆلەت قىلىمىز دەۋاتىدۇ، بۇلار تېررورىستلىق قىلىۋاتىدۇ. خىتاي بۇ دىنغا قارشى ئەمەس، مۇشۇ ھېلىقى ھەرىكەتكە قارشى. ئەگەر سىلەر بۇ ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنى قوللىساڭلار، بىز تۇڭگانلارغىمۇ مۇشۇ ئۇيغۇرلار قىلغاندەك پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن سىلەر بۇنىڭغا قوللىماڭلار دېگەن. بۇ ئادەتتىكى جەمئىيەتلەرنى ئېلىپ باردى. ئەمدى بۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ دېگەن ۋاقتىدا خىتاي بۇ نېمىسىنى، بۇ دېزىنفورماتسىيە سوقۇشىنى ھەر خىل ۋاسىتىلەر بىلەن ئېلىپ بارىدۇ. خىتاينىڭكى قولىدا مەيلى ئەسكىرىي، سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماتىيە ئىمكانىيەتلەر بارمۇ؟ بار. ئەمما خىتاينىڭ قولىدا يوق بىر نەرسە، بەك مۇھىم نەرسە بار. ھەقىقەت ئۇنىڭ قولىدا ئەمەس. ھەقىقەت بىزنىڭ قولىمىزدا. ھەقىقەت ئېگىلىدۇ، سىنمايدۇ دېگەندەك، سىنمايدۇ دېگەندەك، ئىنشاللا بىز بۇنىڭدا غەلىبە قىلىمىز. ئەمدى مېنىڭ بۇ يەردىكى بىر نېمەم، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئۆزىمىزگە بۇ سېنىڭكى بۇ ناھايىتى مەشھۇر بىر تور، ئارسلان لايف دېگەن تور بېتىڭ ئارقىلىق پۈتۈن ئۇيغۇرلارغا تارقاتماقچى بولغان بىر گېپىم بار مېنىڭ بۇ يەردە. بىز داۋايىمىزغا سادىق بولايلى. بىرىنچى داۋايىمىزغا سادىق بولايلى. داۋايىمىزغا سادىق بولۇپ، مۇسۇلمانلارغا بۇ داۋانى ئاڭلاتقان ۋاقتىدا توغرا يولدا ئاڭلىتايلى. ۋە مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى ئىمكانىيەتنى بىز بىلەيلى. ۋە بۈگۈنكى كوممۇنىست پارتىيەسىنىڭ ۋەتەندە ئەزان ئاۋازىنى يوقىتىمەن، دىننى يوقىتىمەن، مۇسۇلماننى يوقىتىمەن دەپ بىر تەرەپتىن ھۇجۇم قىلىۋېتىپ، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى، سىلەر بىزلەرنى مۇسۇلمان ئۈممىتىدىن، مۇسۇلمان خەلقىدىن، مۇسۇلمانلاردىن ئايرىۋاتمىسۇن. بۇنىڭغا بىز مەلزەمە بولمايلى. خۇددى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ بىز بۈگۈن، توختى نىياز بۇنىڭ بىلەن بىللە تۇرۇۋاتىدۇ، ئەنە شۇ، شۇنداق قىلىپ، نېمىنىڭكى، بۇ ئۇيغۇرمۇ ئۇيغۇر. ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن خىتاي ئۈچۈن ئىشلەۋاتقانلار بارمۇ؟ بار. بۇ ئەرەبلەرنىڭ ئىچىدىن بېرىپ، مۇسۇلماننىڭ كىيىمىنى كىيگەنلەرگىمۇ بىز شۇ ھالدا باھا بېرەلىشىمىز كېرەك. يەنى بۇ، بىز بۈگۈن ئاپتونوم رايوننىڭ رەئىسىنى پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى ھەقىقىي مىللىي مەنپەئەتىگە ئۇيغۇرلارغا تەمسىل قىلدى دەپ ئېتىراپ قىلامدۇق؟ قىلمايمىز. خىتاينىڭ قوچىقى دەيمىز، شۇنداقمۇ؟ خىتاي ئەكېلىپ ئولتۇرغۇزغان دەيمىز. خۇددى بىز بۇ ھەيئەتلەرنىمۇ بۇنىڭدىن كېيىن بېرىشى مۇمكىن، باشقىلارمۇ بېرىشى مۇمكىن. بارغان ۋاقتىمىزدا بۇمۇ خىتاينىڭ قولىدىكى بىر ئويۇن، خىتاينىڭ ئۈچۈن ئىش قىلىدىغان بىر قىسىم. ئەمما پۈتۈن ھېلىقى نېمە دەيمىز، ئۆزى مۇسۇلمان بولسىمۇ، ئەمما پۈتۈن ئىسلامىيەتكە، پۈتۈن مۇسۇلمانلارغا ۋەكىللىك قىلالمايدۇ دېگەن ھېلىقى پۈتۈن دېگەن گەپنى قېتىشىمىز كېرەك. ئۇ ئۆزلىرىنى مۇسۇلمان دەۋاتىدۇ، ئۆزلىرىنى لا ئىلاھە ئىللاللا دەۋاتىدۇ، ناماز ئوقۇيمەن دەۋاتىدۇ. بىز سەن بىلەن بىزگە چۈشكەن ئۇنىڭغا ھۆكۈم قىلىش ئەمەس، ئۇنىڭ نىيىتىنى ئاللا بىلىدۇ. ئۇنىڭغا ئاللا ئۆزىنىڭ جازاسىنى بېرىدۇ. دېگىنىمگە ئوخشاش، مەن ئاللانىڭكى جەھەننەمنى ياراتقىنىغا شۈكۈر قىلدىم دېگىنىمگە ئوخشاش، ئاللا تائالا بىلىپ تۇرۇپ، ئەگەر ئاشۇ ئىنسانلار مۇشۇنى بىلىپ تۇرۇپ، خىتاينىڭ ئىمكانىيىتىنى بىلىپ تۇرۇپ، بىزنىڭ تۈرمىلەردىكى تاجاۋۇزغا ئۇچرىغان سىڭىللىرىمىزنىڭ، ھەدىلىرىمىزنىڭكى تۈرمىلەردە ئاشۇ زۇلۇمدا داد-پەرياد قىلىپ كەتكەن قېرىنداشلىرىمىزنىڭكى روھىي پەريادىنى قىرىش ئۈچۈن، شۇنداققۇ؟ كۆيدۈرۈلگەن قۇرئانى كەرىملەرنىڭ ئۈستىگە دەسسەش ئۈچۈن، يىقىلغان مەسچىتلەرنى مۇشۇ ياخشى بوپتۇ دېيىش ئۈچۈن ئەگەر ماڭغان بولسا، بىلىپ تۇرۇپ قىلغان بولسا، مەن ئىشىنىمەنكى، جانابى ئاللا تائالا بۇنىڭغا ئۆز ئادىل ھۆكمىنى بېرىپ، بىر تەرەپ قىلىدۇ. بۇ يەردە ھازىر ئېسىمگە بىر ھەدىس كەلدى. بۇنى بۇخارىيدا تاپالايسىلەر. بىر ئادەم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورايدىكەن، قىيامەت كۈنى قاچان دېسە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەن ئۇنى سورىماي، بۇ قىيامەت كۈنىگە نېمە تەييارلىدىڭ دەيدۇ-دە. شۇنىڭغا ئۇ ئادەم جاۋاب بېرىدۇ، مەن ھېچقانداق تەييارلىمىدىم، پەقەت ئاللاھ ۋە ئۇنىڭ رەسۇلىنى سۆيىمەن، ياخشى كۆرىمەن دېگەندىكىن، ئۇنداقتا سەن سۆيگەنلىرىڭ بىلەن بىللە بولىسەن دەپ دەيدۇ. ئەمما بۇ يەردە قوپۇپ شۇ، بۇ يەردە ئەمدى يەنە خاتا چۈشىنىپ قالماڭلار. ئۇلارمۇ سۆيگەنلىرى بىلەن بىللە بولىدۇ. ئىنشاللا. ئىنشاللا. ئاكا، سىز ئاباي دېگەنتىڭىز، مۇشۇ مۇسۇلمان ئەللىرىدە بار ئىمكانىيەتلەرنى پايدىلىنىشىمىز كېرەك، بىلىشىمىز كېرەك. سىز ھەممىسىنى دەۋەتمەي، قانداق ئىمكانلار بار ئۇ يەرلەردە؟ بۇ مۇسۇلمان دۇنياسىدىكى بار ئىمكانىيەتلەر، ئەگەر بىز بۇ مەسىلىنى مەيلى سوشيال، ئىجتىمائىي تاراتقۇلار ئارقىلىق بولسۇن، ھازىر كۆپرەك لازىم بولۇۋاتقىنى بۇ كىتاب لازىم بولۇۋاتىدۇ. بۇنى نېمىشقا دەيمەن دېگەن ۋاقتىدا، بۇ ئۇيغۇر مەسىلىسى مۇسۇلمانلار ئۈچۈن يېڭى بىر مەسىلە بولۇۋاتىدۇ. مەسىلەن، غەربتىمۇ ھازىرغا قەدەر، مەسىلەن، ئىنگلىز تىلىدا چىققان كىتابنى، ئۇيغۇرلار ھەققىدە چىققان مۇشۇ بىر ئىككى يىلدىكى كىتابنى سانىسام، 20دىن ئاشمايدۇ. بۇ ئاز گەپ بۇ. بىزدەك، مەسىلەن، مىليونلىغان ئىنسانلار خىتاينىڭ ئىچكىرىكى تۈرمىلىرىگە يۆتكەپ كېتىلگەن، مىليونلىغان بالىلار ئاتا-ئانىسىدىن ئايرىلغان، قىز خانىملىرىمىزدىن ئانا بولۇش ئىمكانىيىتىنى تامامەن قولدىن ئېلىپ، بىر مىللەتنىڭكى كېلەركى نەسلىنى يوقىتىش بويلىرىغا كېتىپ بارغان، دىننى ئوچۇق ئاشكارا ۋىرۇس دەۋاتقان، خىتايلاشتۇرىمەن دەۋاتقان، مۇشۇنداق بىر شارائىتتا بىز بۇ غەربلەرنىڭكى بىراز قوپاپ، مانا مۇنداق توختاڭلار، مانا مۇنداق قىلىڭلار دېگەنلىكىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى مۇسۇلمانلارنىڭكى بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىدا جىم تۇرۇۋالغانلىقىغا بىز ئۆزىمىز قاراپ تۇرماسلىقىمىز كېرەك. بىز بۇنىڭغا بۇ دۆلەتلەر قانداق قىلىدۇ دېسەڭ، ھازىر بۇ دۆلەتلەردىكى تەتقىقات ئورۇنلىرى ئۇيغۇرلار كىم؟ بۇلارنىڭ تارىخى كىم؟ كەلگۈسىدە بۇ خىتاي بىلەن غەربنىڭ ئوتتۇرىسىدىكى بولىدىغان بۇ سىياسىي توقۇنۇشتا ئۇيغۇرلارنىڭ رولى نېمە؟ شەرقىي تۈركىستاننىڭ گېئوستراتېگىك ئەھمىيىتى نېمە؟ بۇنىڭدىن ماڭا پايدا نېمە؟ زىيان نېمە؟ مەن قايسى تەرەپتە بولۇشۇم كېرەك دېگەن بۇ تەتقىقات ئىنستىتۇتلىرىغا، ئۇنىۋېرسىتېتلىرىغا ۋە ئەقىل ئامبارلىرى بۇنىڭغا ئىشلەشكە باشلىدى. 5-10 يىل بۇرۇن بۇنداق بىر نەرسە يوقتى. ھازىر بۇ ئۇيغۇرلار ھەققىدە دوكتورلۇق قىلىدىغان، ماگىستىرلىق قىلىدىغان ئىنسانلار مەيلى غەربتە بولسۇن، مەيلى شەرقتە بولسۇن، بۇ داۋام قىلىشقا باشلىدى. ئەمدى كىتابنىڭكى مۇھىملىقى نېمە دېگەن ۋاقتىدا، بۇ تەتقىقاتلارنى ئېلىپ بارغانلار قۇرۇق گەپ بىلەن يازمايدۇ ئۇكام. بۇلار ھېلىقى مەنبەگە قارايدۇ. مەنبە كىتاب بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار بىلگەن تىلىمىزدا بار كىتابلارنى، ئاڭلىغانلىرىمىزنى، بىلگەنلىرىمىزنى، ھەقىقىي ئەھمىيەتلەرنى تىللارغا تۆكۈشىمىز كېرەك. ھازىرقى، مەسىلەن، ئۇيغۇرچە يازساقمۇ، ھازىر ئۇيغۇرچە يازساقمۇ، ئۇيغۇرچىنى تورلارغا قويساق، باشقا مىللەتلەر گوگل ترانسلېيت ئارقىلىق ئۇنىڭدىن پايدىلىنالايدۇ. باشقا تىللاردا يازساقمۇ بولىدۇ. بىزنىڭكى بۇ مەلۇمات، تەشۋىقات سوقۇشىدا ھەممىمىز ئاكتىۋىزم بولۇپ كېتىشىمىز شەرت ئەمەس. بۇ يەردە تەشۋىقات ۋە تەتقىقاتقا ۋە كىتابقا ناھايىتى ئۈنۈم بېرىشىمىز كېرەك. ھازىر قارىساق، خەۋەرلەرگە قارىساق، مەسىلەن، ھەممىمىز خۇددى بىر ۋاراق نەرسىنى يېزىش ناھايىتى تەس كېلىدىغاندەك بولۇپ كەتكەن. بىرىنىڭ يازغىنىنى ئونىمىز پايلىشىمىز، ئەمما ئۇنىڭغا ئۆزىمىزنىڭكى پىكرىمىزنى، ئۆزىمىزنىڭ ھېسسىياتىمىزنى، ئۆزىمىزنىڭ ئويلىغانلىرىمىزنى قوشۇپ بۇنى قىلىش، بۇ ئىمكانىيىتى بىزدە ئاز بولۇۋاتىدۇ. شۇڭا مەن بىرىنچىدىن مۇشۇ بىزدە يەتكۈچە قېرىنداشلىرىمىز بار. قېرىنداشلىرىمىزنىڭكى بىر خىزمەت قىلىش ئارزۇسى بار. بۇ قېرىنداشلىرىمىز غەزەپ، نەپرەتكە توشاپ كەتكەن. بۇ قېرىنداشلىرىمىزدا بىر ئىش قىلسام دېگەن نەرسە بار. جەمئىيەتلىرىمىزنىڭ رەئىسى سايلىنىپ بولدى. شۇنداققۇ، ھەممە ئىشلىرى جايىدا بولۇپ بولدى. ئەمما بۇ قېرىنداشلىرىمىزغا قېلىپ قالغان كىتاب يېزىش، كىتاب پائالىيەت قىلىش، تەتقىقات قىلىش، شۇنچە قېلىپ قالىدىغان بىر خىزمەت ئىشلىرى، مۇشۇنىڭغا بىر يۈزلەنسەك دېگەن بىر چاقىرىقىم بار. ماشائاللا. ئاكا، سىزمۇ ناھايىتى ئالدىراش بىر ئادەم، چوڭ بىر تەشكىلاتنى باشقۇرۇۋاتىسىز. ۋاقتىڭىزنى جىق ئەپ قويدۇم. ئەڭ ئاخىرقى سۆزىڭىزنى ئالسام ۋە ياكى مەن سوراپ بولالمىغان، سىز بىزگە ئاينىلىپ بېرىدىغان ئەڭ ئاخىرقى گەپلىرىڭىز بولسا، بىز بىلەن پايلاشسىڭىز، ھەمبەھىرلەنسىڭىز، ئاندىن كېيىن مەن ئېكراننى يېپىتەي. رەھمەت. بولدى ئۇكام. مەن يەنە قايتىدىن دەپ كەلسەم، بۇ ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى بۇ، بىز بۇ ھازىرقى بۇ ئىرقىي قىرغىنچىلىقتىن ساق چىقىمىز. بىز بۇنىڭدىن ياشايمىز. بىز ئۆزىمىزنىڭ مىللىتىمىزنى، دىنىمىزنى قوغداپ قالالايمىز. بىز دىنىمىزغا ئېسىلساق، جانابى ئاللا دىن بىلەن بىرگە بىزنى قوغدايدۇ. بۇ شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنىڭكى خىتاي بولۇپ كېتىشىنى قوغدىغان، ساقلىغان بىردىنبىر ئامىل بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز. خىتاي بۇنى بىزنىڭ مېڭىمىزدىن، يۈرىكىمىزدىن ئېلىپ تاشلاشقا تىرىشىۋاتىدۇ. بىز بۇنىڭغا چىڭ ئېسىلساق ۋە پۈتۈن تەدبىرلەرنى قىلساق ۋە پۈتۈن دۇنيادىكى ئىنسانىيەتكە، مۇسۇلمانلارغا ئاڭلىتالىساق ۋە بىزنىڭ مەسىلىمىز، شەرقىي تۈركىستان مەسىلىسى دۇنيادىكى ئىنسانلارنىڭ ئەركىن بولۇپ بولماسلىق، دۆلەتلەرنىڭ مۇستەقىل بولۇپ قېلىش قالماسلىق، چوڭ شىركەتلەرنىڭ پايدا ئېلىپ ئالماسلىق ۋە ئەتراپتىكى قوشنا دۆلەتلەرنىڭ ھەممىسىنىڭ قۇل بولۇپ بولماسلىق مەسىلىسىگە بىز ئەكېلەلىسەك، ئەمەلىيەتمۇ شۇ. بىزنىڭكى جانابى ئاللا بىزگە بۇ نىجاتلىقنى بېرىدۇ دەپ قارايمەن. ئامىن. ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭكى بۇ 4-5 يىل مابەينىدە غەربتە قولغا كەلگەن نەتىجىنى بىر چۈشىنەلىشى، ئۆزىنىڭ نېمىلەرگە قادىر ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشى، ئۆزىگە ئىشىنىشى، يەنى بۇ ئۇيغۇرلارنىڭ ئىشىنى قىلىپ بېرىدىغان باشقا ئادەم ئەمەس، ئۇيغۇرلارنىڭ ئالىملىرىغا، ئۇيغۇرلارنىڭ رەھبەرلىرىگە، ئۇيغۇرلارنىڭ ئاكتىۋىستلىرىغا ۋە ئۆزىگە ئىشىنىشىنى ۋە ئۆزىنىڭكى ئەپ مېڭىشىنى رىجا قىلىمەن ۋە بىزنىڭ قۇرتۇلۇشىمىز بىرىنچىسى ئۆزىمىزگە ئىشىنىش، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭكى ئىرادىسى بىلەن بولدى. ئامىن، ئامىن. قېرىنداشلار، ئامىن دەڭلار. كۆرۈرمەنلەرگە رەھمەت قىلىشىڭىزغا. ئاكا، سىزگىمۇ رەھمەت، قىممەتلىك ۋاقتىڭىزنى ئالدىم. ئامان بولغىن، كۆپ رەھمەت. پۈتۈن قېرىنداشلىرىمىزغا كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاكا، بىز ئايرىم خوشلىشايلى. ئامان بولۇڭلار، قېرىنداشلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەلەيكۇم ئەسسالام.